عرست زينام بايت آدم فراح استمرح العلواء قجل اللغة إثيوبيا ناب تشاينا من تاوت حبيون أب موداتا بجت عمد كتشفن عصرت شوعاتن حفشاو قطري تمزقبتي ديجيتال مللي ملنت 25 مليون مبزاح إنها تسرح مقالة تكاليتون أب سندات عمويلي قدات هايبتحن كبل بانك ديجيتي في أجنفر شماترا أفريدون سلام زخوركم تملكتي كما يتعلو كم تلمود بس عز قرب زيناتات حزنا متينا لنا زيناتات نمرحو حيركم تصنح أنا برام فساية دحر حصار مرقتهم بس بحري حصار مستغاغري تمنيسنا لنا تملكتي بحصات زيناتات كجمر بآيت آدم فراح استمرح العلواء قجل اللغة إثيوبيا ناب تشاينا مئتاو تقليصم بمعرق مكتل قدامي منستر حلافي معقل متحبار هنسا سرعة ديمقراسن مكتل بريزيدانت بارتي بلتقنان آدم فراح استمرح العلواء قجل اللغة إثيوبيا تشاينا بيجينغ آتيوم تي العلواء اللغة أبا علم لك معرفو نفرتي بيجينغ انتبتح بالعلوة تمرحة كوميونيست بارتي تشاينان أمباسادر إثيوبيا بتشاينا تفرع دربون أقابلة تجرلو له تيلوخ بقندو ناي بارتي مس بارتي ركن متنخر نبت هاجر كم زخده كبارتي بلتقنا زرخبنا حبريتا يردم بمنستر جنزب آيت أحمد شدي استمرح لوخ مس حالف تسرح ايجنسي لمعاتن انفستمنتن مسرة لمعات ايسيا زاتيوم تي لوخ يكايد عبدالله عمتاو أخيبا IMFن بانك عالمي ساتفلهم آيت أحمد شدي مس بريزيدانت ليكون عبزقور وزتم تي بانكي نمسرة لمعات زخون كونسنشنال فاينانس عبزوها بالأقوابن سرعة متحبارن مزتايم تقليزو لهم بريزيدانت لينكم مس انفستمنت بانك أوروبا حبرتين بمتحبار
ኣብ ኢትዮጵያ ንሳለጡ ናይ ኢነርጂ ፕሮጀክታት ከም ዝድግፎ ረጋጊጾም ኣሎም ተወሳኺ መገዲ ኣየር ኢትዮጵያ ኣብ ቢሾፍቱ ንዝሃንጾ መገዲ ኣየር ፋይናንሳዊ ደገፍ ንምግባር ዘኽእል ኩነታት ኣብ ቀጻሊ ንምርኣይ ስምምዕ ከም ዝተገብረ ተገሊጹ እዮም ኣብ መወዳእታ በጀት ዓመት 2017 ሓፈሻዊ ቁጥሪ ተመዝገብቲ ዲጂታል መለለይ መንነት 25 ሚልዮን ንምብጻሕ እናተሰርሐ ምዃኑ ፕሮግራም ብሄራዊ መለለይ መንነት ገሊጹ ዳይሬክተር ኮሚኒኬሽን ፕሮግራም ብሄራዊ መንነት አቤኔዘር ፈለቀ ንግልጋሎት ዜና ኢትዮጵያ ከም ዝበልዎም ኣብዚ ሕዚ እዋን ቁጥሪ ተመዝገብቲ ዲጂታል መለለይ መንነት ዜጋታት 10 ሚልዮን በጽሑ ይርከብ ዲጂታል መለለይ መንነት ንብርክት ዝበሉ ዜጋታት ንምብጻሕ ፋይዳ ንኢትዮጵያ ዝብሉ መርሃ ግብርታት ጎስጓስ ምስ ዝተፈላለዩ ትካላት እናተሳለጡ ከም ዝርከቡን ተዛሪቦም ኣብ ቀረባ እዋን ምስ ኤጀንሲ ኣገልግሎት ምዝገባ ሲቪልን ነባርነትን ምምሕዳር ከተማ አዲስ አበባ ዝተጀመረ መርሃ ግብሪ እውን ንነበርቲ እታ ከተማ ዲጂታል መለለይ መንነት ንክባጻሕ ዘኽእል ኢሎም ብተወሳኺ እውን ፋይዳ ኣብ ኩሎም ከባቢታት እታ ሃገር ንምብጻሕ ምስ ኢትዮ ቴሌኮም ትካላት ጥዕና ትምህርቲ ፋይናንስን ካልኦትን ብሓባር እናተሰርሐ ከም ዝኾነ ኣረድዮም ዘለዎም ስለዝኾነ እውን ኣብ መወዳእታ በጀት ዓመት 2017 ሓፈሻዊ ተበጻሕነት ዲጂታል መለለይ መንነት ን25 ሚልዮን ዜጋታት ንምብጻሕ ከም ዝተተለመ ሓቢሮም ኣብ ዝቕጽሉ 3 ዓመታት ቁጥሪ ዲጂታል መለለይ መንነት ዘለዎም ዜጋታት 9 ሚልዮን ንምብጻሕ ትልሚ ከም ዝተተሓዘ እውን ጸሪሖም ኣብ ሰነዳት ዓማዊለይ ጉዳት ኣይበጽሕን ክብል ባንኪ ንግዲ ኢትዮጵያ ጨንፈር ሸማተራ ኣፍሊጦም 12 ጥቅምቲ 2017 ዓመተ ምህረት ሸማተራ ኣብ ዝነበረ ሓፈሻዊ ህንፃ ማሕበር አክሲዮን ንግዲ ዘጋጠመ ሓደጋ ባርቕ ኣብ ሰነዳትን መረዳእታን ዓማዊለይ ጉዳት ኣይበጽሕን ክብል ባንኪ ንግዲ ኢትዮጵያ ገሊጹሎም ነቲ ሓደጋ ስዒቡ ጨንፈር ሸማተራ ንዘይተወሰነ ግዜ ኣገልግሎት ከም ዘይህብ እውን ካብቲ ባንኪ ዝረኸብና ሓበሬታ ይረድእ ስለዝኾነ ኣብቲ ጨንፈር ዝወሃብ ዝነበረ ኣገልግሎት ኣብ ጨንፈር አዲስ ከተማን ኣብቲ ከባቢ ኣብ ዝርከባ ካልኦት ጨንፈራትን ይወሃብ ከም ዘሎ ሓቢሩሎም ተመልከትና ሕዚ ድማ ብዝርዝር ናብ ዝሓዝናዮም ዜናታት ክሓልፍ ኣብ ዝሓለፈ ዓመት ዝተረኸበ ተመክሮ ብምድራኽ ንምህርቲ ሩዝ ጀቕጀቕ ቦታታት ከም ዝጥዕምን ኣብ ዝኣመሰሉ ቦታታት ሓረስታይ ንጥፈታቱ ባይታ ከትሕዝን ስራሕቲ ግንዛበ ናይ ምሃብ ከም ዝተተለመ ተገሊጹሎም ድሕሪ ወርሒ ምህርቲ ንምእካብ ከም ዝተሓሰበን ልዕሊ 1 ሚልዮንን 600 ሽሕን ኩንታል ንምእካብ ከም ዝተተለመን ተሓቢሩሎም ንጸብጻብ ሓምራዊት ብርሃኑ መርሃ ሰላም መረሳ ከም ጽዕቆ ቀርቦ እዩ ሓረስታይ ግርማ ከበደ ኣብ ዞባ ምዕራብ ሸዋ ወረዳ ባኮ ቴቢ ነባሩ እዮም ኣብ ዝቐደሙ ግዜታት ግራቶም ብምጥቃም ዝተፈላለዩ ዓይነታት ዝራእቲ እንዳልምዑ ተጸንሑ እውን እቲ ፍርያት ዓጋብ ብዘይምዃኑ ምህርቲ ንምስሳን ካብ ሰብ ሞያ ሕርሻ ብዝረኸብዎ ግንዛበ ሩዝ ንመፈለምታ እዋን እንዳፍረዩ ይርከቡ መጀመሪያም ስራውን የመከሩኝ እነሱ ናቸው የግብርና ባለሙያ ናቸው ነዚህ ስራሕ ክሰርሕ ቀዲሞ መዝማዕዱኒ ንሳቶም እዮም ኣብቲ ጣብያ ዝርከቡ ሰብ ሞያ ሕርሻ እዚ ክሳብ ሕዚ ጣፍ ኒሁግ ኣብ ዝሓለፈ ድማ ምሸላ ባሕሪ ተዘሪእዎ ነይሩ ሕዚ ግና ሰብ ሞያ ሕርሻ ማዕዳ ስለ ዝሃቡና ኣነ እውን ካብ ካልእ ከባቢ ተመክሮ ብምውሳድ ሩዝ ምፍራይ የኽስበኒ እዩ ብምባል ክነጥፍ ጀሚረ ከምቲ ዝሪኦ ዘለኹ ኩነታቱ ጽቡቕ እዩ ዘሎ እዚ ንጥፈት ክረምቲ እዩ ጠለብ ማይ ተተማሊኡ ኣብ ሓጋይ እውን ዝኾን እዩ ካብ ታሕቲ ገጽ ማይ ናብዚ ስለ ዝመጽእ ስርሐይ ከጋፍሕ ይደሊ ካሊእ ነባሪ ወረዳ ባኮ ቴቢ ዝኾነ ተመስገን ኣርገታ መፍርያይነት ምህርቲ ሩዝ ከዓቢ ዝተፈላለዩ እታወታት ብምቕራብ ግቡእ ክንክን ብምግባሮም ውጽኢታዊ ምዃን ከም ዝተኻኣለ ይዛረብ ፍሬንሳ ባይበሬዳ እቲ ጥረ ከም ትርእይዎ ዘለኹም ጽቡቕ ሓቂፉ እዩ ዘሎ ካብ ዝሓለፈ ምህርቲ ተሓዛ ብብሉጽ ዝግለጽ እዩ ኣብዚ ግራት ሩዝ ምፍራይ ጀመርና ኣብ ዝሓለፈ ዓመት ብንጥፈት ሕርሻ ሓጋይ መስኖ ኣቢልና እዩ ሽዑ ጽቡቕ ማይ ስለ ዘይረኸበ ውጽኢቱ ዘተባባዕ ኣይነበረን እትርእይዎ ሩዝ ዝተዘርአ ኣብ ወርሒ ሰነ እዩ እኹል ማይ ካብ ዝናብ ስለ ዝረኸበ ውጽኢታዊ እዩ
مكتل حلافي بيت صحفة حرشة زوبا معراب شوا دكتور قدتا أرارسا أبت زوبا ندافر يزركب مهرت روز أوان قوعي كاب زحلف عمت بزحشة مفرعي نتزقلت مقانون نزن مسفاح ينتف مهلاو أبريوم يوم إنيشيتيفيتي قد شاولة تاكنو في برين قدار مهرت روز كم تبقسو توسيدو مفراي زتجمرة زحلف عمت أبع 15 هكتار قرات بنتفت حرشة حقاي حرشة أوان قوع دما 32 هكتار مريت نابتقني وعلي التمرت أخول متان ماي ميشو كنتات عيار سلازرخبة كنتات التمرت زحقوسيو أبز حلفة مهرت زرخبنا يتمكرو ماياوي بوتاتات كم زتعميو بزد ماياوي خبابتات فلينا المفراين تحرس تايون جنزابة كعتر جلس رحتين مسرح حسيبناينا متصأي ماشين رزون كنقرب سرح توديناينا أبت زوبا أوان قوعي ندالو عكاب زركبو مهرتات حد زخون روس دحرو ورحي مهرت كم زئكبن لعلي 1 مليون 600 كنتال مهرتين مئكاب كم زتحقنا بيت صحفة حرشة زوبا معراب شوا قليصو يوم حرشة كتمات أمتك وهاوي قباك كبلو نبرتي كفلة كتما لافتو قليصوم استفلا لزراتي بملمعون تربعت المقان يصرح ملهم قليصوم اللهم نتصاب ينقاچو سماو دهب ياسين أب حرشة ختمة مهرت زرعت ملمع أب استفلا لكبابتات النصف حمسيوم أب الدسابة نفاس الكلافتو نباراي زخونو بيرار رامولو قدم كبل حامل قدنا بملمع تربحي مخانو ميقلصوم تيماتيم تزرطو يتوقع من البربوتو أبزو بوتا كوميدورو تزريو يفلتن حزقنا كوميدور فرينا لوينا زي تصبنا يو مهرتينا رخيبنا وتصيتاو خويناينا قصة عمويالي ملأخ خيلناينا أملاكي مسكن بتعمي صبغيو حز دما زتفلالو زرعتي أب ملمع 5 ركبو يزاربو تورتاش ያለው ጤፍ ነው ያደረኩት ይሄንን ደግሞ ስንዴ ነው በመስመር ነው የተዘራው ናብ تحت زلو طافيو زكعا سرنايو بمسمر يتزريو اتطاف خونه سرناي بمسمرينا زرينايو مس بعل مويا تزراريبه يسريحيو كابت طاف برقص لعل 30 كونتال مهرت كم زركب تثبيت يكبريو كابت سرنايون لعل 20 كونتال مهرت كم زركب امنتلني بسرا حرشة ختمة زدلي وصيت نمعوات تأمت خوها بخمس كبايهم زقلصو فلا كتما لافتون تمكرو ملمع زرعتي يصفح له قبل قليصو بسندي بتقف نا بتلاقي بقولو بسرناي طاف إلبو خمون بستفلاليو زرعتي مفتحنا حبيو بأنصار مرققاز قطبا لعل روحة زلو مخانوون بحزيو نتمهر تريخا مئرام زكال بمخانو نزرينا خالوت نابز تكبار زي آتو دما نابز سرح نخاطو من العال ناي كلها ناسرح بمخانو كننكسا غسل أبتي كفلا كتما 276 هكتار مريت حرشة ختما أننا توقنا لمخانو تحابيرو تملكتي حب موداتا قند زيناتات زعلتي كزخاخركم بايتا دم فرح استمرح العلواي جوجللو إثيوبيا ناب تشاينا متاو تحابيرهم أب موداتا بجت عام 2017 حفشاو قطري تمزجبتي ديجيتال مللي مننت 25 مليون مبصحنا تسرع مخانو تقليصوم أب سردات عماويلي قداتا يبتحن كبل بانك نقدي إثيوبيا أنفر شماترا أفليتوم باكستان الكتي مع زينا بزيزازم سلامتكالكم عزينا نمسكن سلام